وما أرسلناك إلا رحمة للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزنى كۆرۈۋاتقان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان قېرىنداشلار. ئاللانىڭ رەھمىتى، سالامى ۋە بەرىكىتى سىلەرگە بولسۇن. ھايات رەھبىرى ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالام ناملىق پروگراممىمىزنىڭ 14-سانىغا خۇش كەلدىڭلار. بۇ ساندا مەخپىي دەۋەتنىڭ باشلانغانلىقىنى ئاڭلىتىمىز. بىز ئۆتكەنكى سانىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىرىنچى ۋەھىينىڭ كەلگەنلىكىنى ۋە پەرىشتىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا «ئىقرا، ئوقۇ» دېگەن ئايەتنى چۈشۈرگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قاتتىق قورقۇپ كەتكەنلىكىنى، ئايالى ھەزرىتى خەدىچىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋەرەقەت ئىبنى نەۋپەلنىڭ قېشىغا ئېلىپ بارغاندا، ۋەرەقەت ئىبنى نەۋپەل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇ كەلگەن كىشىنىڭ ئاللاھ تائالانىڭ ئەلچىسى بولغان جەبرىئىل ئەلەيھىسسالام ئىكەنلىكىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللاھتىن ۋەھىي ئېلىپ كەلگەنلىكىنى ۋە ئۆزىنىڭ بۇ ئۇممەتنىڭ پەيغەمبىرى بولىدىغانلىقىنى خەۋەر بەرگەنلىكىنى ئاڭلاتقان ئىدۇق. مۇشۇ ۋەقەدىن كېيىن بىر نەچچە كۈن ۋەھيى ئۈزۈلۈپ قالدى. يەنى جەبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا غارى ھىرادا، يەنى ھىرا غارىدا كېلىپ، «اقرأ باسم ربك الذي خلق» دېگەن ئايەتنى ئوقۇشنى ئۆگەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن كەلمىدى. بۇنىڭ قانچىلىك مۇددەت كەلمىگەنلىكى ھەققىدە ھەر خىل رىۋايەتلەر بار. مۇھىم بولغىنى، بىر نەچچە كۈن جەبرىئىل ئەلەيھىسسالام كەلمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قاچان كېلەتتىكى دەپ بىر نەچچە قېتىم غارى ھىراغا چىقىپ، جەبرىئىل ئەلەيھىسسالام بىرىنچى قېتىم كەلگەن يەرگە بىر نەچچە قېتىم چىقىپ چۈشتى ۋە ئۇنىڭغا رىغبىتى، شەۋقى، سېغىنىشى تېخىمۇ ئاشتى. ئاللاھ تائالانىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىرىنچى ۋەھىي كەلگەندىن كېيىن ئىككىنچى قېتىم قىلىدىغان ۋەھىينى بىراز كېچىكتۈرگەنلىكىنىڭ ھېكمىتىمۇ مۇشۇ ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ پەيغەمبەر بولۇشىنى كۈتمەيتتى. مەن بىر پەيغەمبەر بولسام دەپ كۈتمىگەن ۋە ئۇنىڭغا تەييارلىق قىلمىغان. ئۇنىڭغا ۋەھىي تۇيۇقسىز كەلگەن. ئۇنىڭ ئۈچۈن قورقۇپ كەتكەن. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ تائالا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قورقۇنچىسىنى خەپىپ يەڭگىللىتىش ۋە ۋەھىيگە بولغان ئىشتىياقىنى ئاشۇرۇش ئۈچۈن بىر نەچچە كۈن ۋەھىي ئەۋەتمىدى. ئۇنىڭدىن كېيىن كۈنلەرنىڭ بىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆيدە ۋاقتىدا ۋەھىي كەلدى. يەنى جەبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، ئۇنىڭغا، يا أيها المدثر، قم فأنذر، وربك فكبر، وثيابك فطهر دېگەن ئايەتلەرنى ئوقۇدى. بۇ ئايەتتە ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىلتىپات قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ بىرىنچى ۋەھىي كەلگەندە ئېيتقان ئىدۇق، جەبرىئىلدىن قاتتىق قورقۇپ كەتكەنلىكى ئۈچۈن مېنى يۆگەپ قويۇڭلار دېگەن ئىدى ئۆيگە كېلىپ. ئۆيدە يۆگىنىپ يېتىپ بىر ئاز ئارام ئالغان. ئاللاھ تائالا مۇشۇنى نېمە قىلىپ، رەسۇلۇللاھقا ئىلتىپات قىلىپ، يا أيها المدثر، ئەي ئورىنىۋالغۇچى، ئەي يوتقانغا يۆگىنىۋالغۇچى دەپ خىتاب قىلدى. قم فأنذر، تۇر ئورنۇڭدىن، ياتىدىغان ۋاقىت تۈگىدى. ئەمدى ئورنۇڭدىن تۇر ۋە كىشىلەرنى ئاگاھلاندۇر. يەنى ئىنسانلارنى كەلگۈسىدىكى قىيامەتتە بولىدىغان، بېشىغا كېلىدىغان قىيىنچىلىقلاردىن، بېشىغا كېلىدىغان ئازاب-ئوقۇبەتلەردىن ئاگاھلاندۇرۇپ، ئۇنى ھەق يولغا، ئاللاھنىڭ يولىغا دەۋەت قىلغىن. وربك فكبر، ۋە رەببىڭنى ئۇلۇغلاپ تەكبىر ئېيتقىن. يەنى ئاللاھۇ ئەكبەر، ئەڭ ئۇلۇغ، ئەڭ كاتتا، ئەڭ بۈيۈك ئاللا دەپ ئاللاھنى ئۇلۇغلىغىن. وثيابك فطهر، ۋە كىيىمىڭنى پاكىزلىغىن. بۇ ئايەتلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى يۈكلىدى. پەيغەمبەرلىك ۋەزىپىسى كىشىلەرنى ئاللاھنىڭ دىنىغا چاقىرىش، بۇتلارنى ۋە ھەر تۈرلۈك ساختا ئىلاھلارغا چوقۇنۇشنى تاشلاپ، ئاللاھ تائالانىڭ بىرلىكىگە ئىشىنىش ۋە بىر ئاللاھقا ئىبادەت قىلىشقا چاقىرىشتىن ئىبارەت. بۇ چاقىرىقنى قوبۇل قىلغانلارغا ئاللاھنىڭ ئەمرى-پەرمانلىرىنى ئۆگىتىش، ئۇنى قانداق ئىجرا قىلىشنى كۆرسىتىش. پەيغەمبەرلىك ۋەزىپىسى مانا مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ۋەزىپە مۇشۇ، يا أيها المدثر قم فأنذر دېگەن ئايەت بىلەن بېرىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايەت بىلەن بۇندىن كېيىن پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى ئۈستىگە ئالغان بولدى. كىشىلەرنى دىنغا دەۋەت قىلىش، دىنغا چاقىرىشقا ئاتلاندى. ئەمدى بۇ يەردە ئۆتكەنكى پروگراممىمىزدا دېگىنىمىزدەك، پۈتۈن مەككە خەلقى، پۈتۈن دۇنيا خەلقى كاپىر ئىدى. ھەقىقەت يوقتى. ھەق دىن بىلىنمەيتتى. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەق دىنغا دەۋەت قىلىدىغان يالغۇز بىرلا كىشى ئىدى. ئۆزىگە كەلگەن دەۋەتكە ئىشەندى ۋە ئۇ دەۋەتنى، ئاللاھنىڭ دىنىنى باشقىلارغا يەتكۈزۈش بۇيرۇقىنى ئالدى. لېكىن بۇنى قانداق ئېلىپ بارىدۇ؟ بۇ ئېغىر ۋەزىپىنى قانداق ئىجرا قىلىش كېرەك؟ ئىنسانلارنى قانداق دەۋەت قىلىش كېرەك؟ بۇ ئىنسانلارغا بۇ ھەقىقەتنى، ئاتا-بوۋاڭلاردىن تارتىپ قىپ كېلىۋاتقان ئىبادەتلىرىڭلارنى، بۇتلارغا چوقۇنۇشۇڭلارنى، ئۆرپ-ئادەتلىرىڭلارنى، ھەممىنى تاشلاپ، ئەمدى مەن سىلىنى كۆرسەتكەن يولغا ئەگىشىڭلار دېگەن گەپنى ئىنسانلارغا قانداق قىلىدۇ؟ ئىنسانلار بۇنىڭغا قانداق پوزىتسىيەدە بولىدۇ؟ قانداق رېئاكسىيە كۆرسىتىدۇ؟ قانداق جاۋاب بېرىدۇ؟ بۇ مەسىلە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئويلاندۇراتتى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى بىلەن بۇ دىنغا چاقىرىشنى ئۆزىنىڭ ئايالى ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھاغا ئېيتتى. كىشىنى ئەڭ ياخشى تونۇيدىغان كىشىسى ئۇنىڭ ئايالى. بىر ياستۇققا باش قويغان، كېچە-كۈندۈز بىللە ياشىغان ئايالى ئىنساننىڭ خاراكتېرىنى، ئەھۋالىنى، ئۇ كىشىنىڭ قانداق كىشى ئىكەنلىكىنى، دەۋاتقان گېپىنىڭ توغرا-خاتالىقىنى ئەڭ ياخشى بىلىدىغان كىشىدۇر. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەزرىتى خەدىچە ئانىمىزغا بۇ بىرىنچى چاقىرىقنى قىلدى. ھەزرىتى خەدىچە بۇرۇنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قورقۇپ كەتكەن ۋاقتىدىمۇ، بىرىنچى ۋەھىي كەلگەندە، «قورقمىغىن، ئاللا سېنى خار قىلمايدۇ» دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ياخشى سۈپەتلىرىنى، ياخشى ئالاھىدىلىكلىرىنى بايان قىلىپ تەسەللى بەرگەن ئىدى. «بۇنداق ياخشى ئادەمنىڭ بېشىغا ئانداق يامان كۈن كەلمەيدۇ» دەپ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەزرىتى خەدىچىگە ئاللا تائالانىڭ ئۆزىگە مۇشۇ ئايەتلەرنى چۈشۈرگەنلىكىنى ۋە كىشىلەرنى ئاللاھقا چاقىرىشقا بۇيرۇغانلىقىنى ئېيتقاندىن كېيىن، بىرىنچى بولاپ ھەزرىتى خەدىچە ئانىمىز ئىمان ئېيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە ئىشەندى. بىرىنچى مۇسۇلمان بولدى. ئۇنىڭ ئۈچۈن ھەزرىتى خەدىچە ئىسلام تارىخىدا بىرىنچى مۇسۇلمان، يەنى ئاياللاردىن بىرىنچى مۇسۇلمان دەيدۇ كۆپ رىۋايەتلەردە. ئەمما پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئىچىدە بىرىنچى مۇسۇلمان، تۇنجى مۇسۇلمان، تۇنجى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان كەلتۈرگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن گېپىگە قەتئىي شەك قىلمىغان، بۇ ئادەم نېمە دەۋاتىدۇ؟ بۇنىڭ گېپى قانداق، توغرىمۇ، خاتامۇ؟ بىز ئاتا-بوۋىلىرىمىزدىن تارتىپ، نەچچە يىللاردىن تارتىپ قىلىپ كېلىۋاتقان ئىبادەتلىرىمىزنى، بۇتقا چوقۇنۇشلىرىمىزنى، ئۇلار ئىلاھ ئەمەس، سەن ئۇنى تاشلاپ، بىر ئاللاھقىلام ئىبادەت قىلغىن دەيدۇ، بۇ قانداق گەپ دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن گېپى ھەق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاھنىڭ ھەق پەيغەمبىرى. بۇ ساراڭ ئەمەس، بۇنىڭ گېپى يالغان ئەمەس، بۇنىڭ گېپى خاتا ئەمەس، بۇ توغرا يولغا چاقىرىۋاتىدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام چاقىرغان دىنغا بىرىنچى بولۇپ ئەگەشتى، بىرىنچى بولۇپ ئىمان ئېيتتى، بىرىنچى مۇسۇلمان بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەن ئايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىرىنچى قېتىم ئوقۇدى. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەزرىتى خەدىچە تۇنجى مۇسۇلمان، تۇنجى قۇرئان ئوقۇغان كىشى، تۇنجى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىشەنگەن كىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاللاھ تائالا يۇقىرىقى ئايەتتە، يا أيها المدثر، ئەي ئورىنىۋالغۇچى، يۆگىنىۋالغۇچى پەيغەمبەر، قم فأنذر، ئورنۇڭدىن تۇر ۋە كىشىلەرنى ئاگاھلاندۇرغىن، دىنغا چاقىرغىن دېگەندىن كېيىن، وربك فكبر دېگەن ئىدى. رەببىڭنى ئۇلۇغلا، رەببىڭنى ئەڭ كاتتا، ئەڭ ئۇلۇغ، ئەڭ بۈيۈك دەپ بىلگىن دېگەن ئىدى. بۇنىڭ مەنىسى ناماز ئوقۇغىن دېگەن بولىدۇ. ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھيى قىلغاندىن كېيىن، تەۋھىدكە، ئاللاھنىڭ بىرلىكىگە، بارلىقىغا ئىشىنىشكە بۇيرۇغاندىن كېيىن، ئارقىدىنلا بۇيرۇغان ئىشى ناماز ئوقۇش ئىدى. شۇڭا وربك فكبر دېگەن تەكبىر ئېيتىپ ناماز ئوقۇغىن دېگەن بولدى. نامازدا قانداق قىلىمىز؟ باشلىغاندا ئاللاھۇ ئەكبەر دەيمىز. ئاللاھ ئەڭ ئۇلۇغ، ئاللاھ ئەڭ كاتتا، ئاللاھ ئەڭ بۈيۈك دەيمىز. ئۇنىڭدىن كېيىن رۇكۇغا بارغاندا ئاللاھۇ ئەكبەر دەپ رۇكۇغا بارىمىز. سەجدە قىلغاندا ئاللاھۇ ئەكبەر دەپ سەجدە قىلىمىز. سەجدىدىن بېشىمىزنى كۆتەرگەندە ئاللاھۇ ئەكبەر دەپ سەجدە قىلىمىز. يەنى تەكبىر ئوقۇش، ئاللاھنى ئۇلۇغلاش، ئاللاھنى بۈيۈك بىلىش، بۇ ناماز. بىرىنچى بولۇپ نامازغا بۇيرۇغان ئىدى. وثيابك فطهر، ناماز ئوقۇش ئۈچۈن كىيىمىنىڭ پاك بولۇشى كېرەك ئىدى. شۇنىڭ ئۈچۈن كىيىمىڭنى پاكلا. كىيىمىڭنى پاكلاپ، پاكىز ھالەتتە ئاللاھ تائالانىڭ ھۇزۇرىغا چىقىشقا لايىق بولغان ھالەتتە چىقىپ، ئاللاھ تائالانىڭ ھۇزۇرىدا تۇرۇپ ناماز ئوقۇغىن دېگەن. بۇ ۋاقتىدا ئىككى ۋاقىت ناماز بۇيرۇلغان، ئەتىگىنى ۋە كەچقۇنى. بۇ نامازنى جەبرىئىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تاھارەت ئېلىشنى ئۆگەتتى، قانداق تاھارەت ئېلىشنى، ئۇنىڭدىن كېيىن قانداق ناماز ئوقۇشنى ئۆگەتتى ۋە بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى ھەزرىتى خەدىچىگە ئۆگەتتى. ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا رەسۇلۇللاھدىن تاھارەت ئېلىشنى، ناماز ئوقۇشنى ئۆگىنىپ، رەسۇلۇللا بىلەن بىللە ناماز ئوقۇدى. بۇنىڭ بىلەنمۇ ھەزرىتى خەدىچە ئىسلام تارىخىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن بىرىنچى قېتىم ناماز ئوقۇغان، تۇنجى ناماز ئوقۇغان كىشى بولىدۇ. بۇلار ئۆيدە ئەتىگىنى كەچقۇنى ناماز ئوقۇياتتى. بۇنى ھەزرىتى ئەلى كۆرۈپ قالدى، بۇلار ناماز ئوقۇغىنىنى. ئۇنىڭدىن كېيىن سورىدى، نېمە ئىش قىلىۋاتىسىلەر دەپ. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ئەھۋالنى بايان قىلدى. ھەزرىتى ئەلى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىز بۇرۇنقى پروگراممىلىرىمىزدا دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوۋىسى ئابدۇلمۇتەللىپ ۋاپات بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تاغىسى ئەبۇ تالىپ بېقىپ چوڭ قىلغان ئىدى. 8 ياشتىن تارتىپ ئەبۇ تالىپ باققان. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئەبۇ تالىپنىڭكى ئوغۇللىرىدىن بىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالام چوڭ بولاپ، ھەزرىتى خەدىچە بىلەن توي قىلىپ، تۇرمۇشى ياخشىلانغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەبۇ تالىپ مېنى بېقىپ چوڭ قىلغان، ئەبۇ تالىپنىڭ بالىلىرى جىق، كىرىمى ئاز، ئىقتىسادىي قىيىنچىلىقى بار. ئۇنىڭ ئۈچۈن، ئۇنىڭغا ياردەم قىلىش ئۈچۈن ئۇنىڭ بىر بالىسىنى بىز بېقىۋالايلى، دەپ ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنى ئۆيگە ئەكېلىپ، ئۆزى باققان. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ كىچىكىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەربىيەسىدە چوڭ بولغان. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ۋەھيىگە باشلىغان، پەيغەمبەرلىكنى باشلىغان، كىشىلەرنى ئىسلامغا دەۋەت قىلىشقا باشلىغان ۋاقتىدا 10 ياشتا ئىدى. بۇ 10 ياشتىكى بالىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىزنىڭ بۇ قىلىۋاتقىنىمىز ناماز ئوقۇش، مېنى ئاللا تائالا، ئاللا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى، ھەق دىنغا دەۋەت قىلىشقا بۇيرۇدى. بۇ دىن بۇنىڭدىن ئىبارەت. بىز بۇ دىنىمىزغا ئەمەل قىلىپ ناماز ئوقۇيمىز دېگەندىن كېيىن، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئەشەدە ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولدى. شۇنىڭ بىلەن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئىسلامدا ئىككىنچى مۇسۇلمان بولغان كىشى بولدى. ۋە ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بۇندىن ئىلگىرىمۇ بۇ 10 ياشقا كىرگۈچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيىدە چوڭ بولغانلىقى ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتى بويىچە بۇتقا چوقۇنۇپ باقمىغان، بۇتقا سەجدە قىلىپ باقمىغانلىقى ئۈچۈن، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇمۇ ھازىرغىچىلىك بۇتقا چوقۇنۇپ باقمىغان، بۇتقا سەجدە قىلىپ باقمىغان ئىدى. ۋە بۇ ئەمدى ھەق دىنغا كىرىپ مۇسۇلمان بولدى. پاك-پاكىزە چوڭ بولاپ، پاك-پاكىزە بىر كىشى بولدى. ئىككىنچى مۇسۇلمان ھەزرىتى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ. ئۈچىنچى مۇسۇلمان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيىدە زەيد ئىبنى ھارىسە دەپ بىر ئەسلى قۇلدى. كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئازاد قىلىۋېتىپ، بالا قىلىۋالغان. بۇ زەيد ئىبنى ھارىسە مۇسۇلمان بولدى. ئاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ئىسلامنى ئۆگىتىش، دەۋەت قىلىش ئارقىلىق ئۇمۇ شەكلەنمەستىن مۇسۇلمان بولدى. چۈنكى ھەزرىتى زەيد ئىبنى ھارىسە كىچىك ۋاقتىدا ئۇنى كارۋانلار مەككىنىڭ يىراق بىر يېرىدىن ئەپ قېچىپ ئەكېلىپ، مەككىگە ئەكېلىپ قۇل قىلىپ ساتقان ئىدى. زەيد ئىبنى ھارىسىنى ھەزرىتى خەدىچىنىڭكى تاغىسى سېتىۋالغان، ھەزرىتى خەدىچىگە ھەدىيە قىلغان ئىدى. ھەزرىتى خەدىچە ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەدىيە قىلغان. بۇ پەيغەمبەر بولۇشتىن ئالدىدىكى ۋەقە. ھەدىيە قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ناھايىتى ياخشى كۆرۈپ، ياخشى تەربىيەلەپ، ئۇنىڭغا ياخشى، ياخشى قاراپ، ئۇنى خۇددى ئۆزىنىڭ بالىسىدەك شۇنداق ياخشى مۇئامىلە قىلغان. كېيىن ئەمدى ۋەقەنى ۋاقىتنى قىسقارتىش ئۈچۈن قىسقا بايان قىلىمىز. كېيىن ئۇنىڭكى ئاتا-ئانىسى، دادىسى ئۇنىڭ مەككىدە بارلىقىنى بىلىپ، بۇ قۇل بولاپتۇ، بۇنى مەن سېتىۋېلىپ قايتىپ ئەكېلەي دەپ، ئۆزىنىڭكى ئىنىسى بىلەن پۇل توپلاپ مەككىگە كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، سىزنىڭ قۇلىڭىز بۇ زەيد مېنىڭ بالام ئىدى. بۇنى كارۋانلىق ئاپ قېچىپ، مۇشۇ ئەكېلىپ قۇل قىلىپ سېتىپتىكەن. بىز نەچچە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بالىمىزنى تاپالمىغان. ئەمدى سىزنىڭكى قۇلىڭىز ئىكەنلىكىنى بىلدۇك. بىز سىزگە قولىمىزدىن كېلىشىچە پۇل ئېلىپ كەلدۇك. بۇنى بىزگە سېتىپ بېرىڭ، بۇ بالىمىزنى بىز ئېلىپ كېتەيلى، دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ناھايىتى ياخشى كۆرەتتى. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىلەرنىڭ پۇلۇڭلار ماڭا كېرەك ئەمەس. زەيدنى چاقىرايلى. زەيد كىمنى خالىسا، شۇنىڭغا ماقۇل دېسەڭلار، مەن پۇلمۇ ئالمايمەن. ئەگەر سىلىنى خالاپ، سىلى بىلەن كېتەي دېسە، مەن سىلىگە بېرىمەن زەيدنى. ئەگەر مېنى خالاپ، مەن بىلەن قالاي دېسە، سىلى شۇنىڭغا رازى بولامسىلەر؟ دېگەندىن كېيىن، زەيدنىڭ دادىسى رازى بولايلى دېدى. رازى بولغاندىن كېيىن زەيدنى چاقىردى. زەيدنى چاقىرىپ، بۇ كىم؟ دەپ سورىغاندا، بۇ مېنىڭكى دادام، ئاۋۇ تاغام دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇ داداڭ بىلەن تاغاڭ سېنى ئەپ كەتكىلى كەپتۇ. ئەمدى بىز داداڭ بىلەن كېلىشتۇق، ئىختىيارنى ساڭا بەردۇق. سەن ئەگەر داداڭ بىلەن كېتىمەن دېسەڭ، سەن كېتىسەن، سېنى قويۇپ بېرىمەن. ئەگەر كەتمەيمەن، مەن بىلەن قالىمەن دېسەڭ، مەن سېنى يەنە ياخشى مۇئامىلە قىلىپ باقىمەن، دېگەندىن كېيىن، ھەزرىتى زەيد دېدىكى، مەن دادامنى سېغىندىم، دادام بىلەن كېتىشنىمۇ ياخشى كۆرىمەن، ئەمما لېكىن مەن سىلىدىن ئايرىلىشقا چىدىيالمايمەن، مەن سىلى بىلەن قالىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قېلىشنى تاللىغان. شۇنىڭ بىلەن دادىسىمۇ بۇنىڭغا رازى بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بالىسىنى بېرىپ، خاتىرجەم بولاپ كەتكەن. زەيدنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئۆزىنى تاللىغاندىن كېيىن، كەبىگە ئاپىرىپ، مەن بۇ زەيد مېنىڭ بۈگۈندىن تارتىپ مېنىڭ قۇلۇم ئەمەس، بۈگۈندىن تارتىپ مېنىڭ ئوغلۇم. بۇندىن كېيىن زەيد ئىبنى مۇھەممەد، مۇھەممەدنىڭ ئوغلى زەيد دەپ چاقىرىڭلار، دەپ ئۇنى بالا قىلىۋالغانلىقىنى ئېلان قىلغان. بۇ زەيد پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيىدە چوڭ بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قانداق ئېسىل، قانداق ئالىيجاناب، قانداق ئەخلاقلىق، قانداق ياخشى كىشى ئىكەنلىكىنى، يالغان سۆزلىمەيدىغانلىقىنى بىلگەنلىكى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتى بىلەن دەرھال مۇسۇلمان بولدى ۋە ئۈچىنچى مۇسۇلمان بولدى. تارىختا ئۈچىنچى مۇسۇلمان. قۇللاردىن بىرىنچى مۇسۇلمان، پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئىچىدە ئۈچىنچى مۇسۇلمان بولدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىزلىرى بار ئىدى. ئوغۇللىرى كىچىككەن ۋاپاتلاپ كەتكەن. تۆت دانە قىزى بار ئىدى. زەينەپ، ئۇممۇ كۇلسۇم، رۇقىيە، فاتىمە دېگەن بۇ تۆت قىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر كېلىشتىن ئىلگىرىمۇ شۇنداق ئېسىل، گۈزەل ئەخلاقلىق ئايال بولغانلىقى ئۈچۈن، بۇ قىزلىرىنى شۇنداق ئېسىل، شۇنداق گۈزەل ئەخلاقلىق، ياخشى تەربىيەلەپ چوڭ قىلغان ئىدى. دادىسىنىڭكى قانداق ياخشى كىشىلىكىنى بالىلىرىغا ئۆگىتىپ، دادىسىغا قانداق ھۆرمەت قىلىشنى ئۆگەتكەن ئىدى. ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭكى دەۋىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چاقىرىقى بىلەن بۇ تۆت قىزنىڭ ھەممىسى مۇسۇلمان بولاپ، ئىسلام بىلەن شەرەپلەندى. بۇلار ئىسلامدا تۆتىنچى مۇسۇلمان. تۆتىنچى قېتىم مۇسۇلمان. بۇ ئىككىسى ئۆيلۈك ئوچاقلىق بولغان قىزلار. تۆتىنچى مۇسۇلمان بولدى. ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولاپ ناماز ئوقۇيدىغان بولدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيى مۇسۇلمانلار ئۆيى بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيى ھىرا غارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۇنجى ۋەھيى كەلگەندىن كېيىنكى تۇنجى ۋەھيى كەلگەن ئۆي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيى بولدى. يۇقىرىدا ئوقۇغان ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيىدە كەلدى. تۇنجى قۇرئان ئوقۇلغان ئۆي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيى بولدى. تۇنجى ناماز ئوقۇلغان، ئاللاھ تائالاغا سەجدە قىلىنغان ئۆي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيى بولدى. ئائىلە ئىچىدە ھەممىسى مۇسۇلمان بولغان، مۇسۇلمان ئائىلە بولغان تۇنجى ئۆي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيى بولدى. مانا شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئائىلىسىدە ھەممىسى مۇسۇلمان بولدى. تۇنجى مۇسۇلمان ئائىلە بولاپ ياشىدى. ئەمدى بىز بۇ ۋەقەلىكتىن ئالىدىغان دەرسكە كەلسەك، بىرىنچى، ئىمان نېمىنى تەقەززا قىلىدۇ؟ ئىمان ئاللاھقا ئىمان كەلتۈرگەن ئىكەنمىز، ئاللاھنىڭ بىرلىكىگە، ئاللاھنىڭ بارلىقىغا ئىشەنگەن ئىكەنمىز، ئاللاھ تائالانىڭ ھاكىمىيىتىگە كىرگەنلىكىمىزنى، ئۆزىمىزنىڭ ئاللاھنىڭ بەندىسى ئىكەنلىكىمىزنى، ئاللاھقا قۇل بولغانلىقىمىزنى، ئاللاھنى ھاكىمىم، مېنىڭ بىرلا باشقۇرغۇچۇم، ئىتائەت قىلغۇچۇم، مەن ئۇنىڭغا ئىبادەت قىلىشقا لايىق بولغان زات دەپ قوبۇل قىلغان ئىكەنمىز، ئاللاھ تائالانىڭ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلىش كېرەك. ئىماننىڭ بىرىنچى تەقەززاسى مۇشۇ. ئىمان ئېيتىپ قويۇپ، مەن ئاللاغا ئىشىنىمەن، مەن مۇسۇلمان دەپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ بۇيرۇقلىرىغا خىلاپلىق قىلىپ، ئۆزىمىز خالىغانچە ياشاش، بۇ ئىمانىمىزنىڭكى توغرا بولمىغانلىقى يا ئىماننى توغرا چۈشەنمىگەنلىكىمىزنىڭكى بىر ئالامىتى. ئىمان، ئاللاغا ئىشىنىش، ئاللانىڭ ئۆز ھاكىمىيىتى ئاستىغا كىرىشتۇر. ئاللاھنىڭ ھاكىمىيىتى ئاستىغا كىرگەن ئىكەنمىز، ئاللاھنىڭ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلىشىمىز لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆگەتكەنلىرىنى ئىجرا قىلىشىمىز لازىم. شۇڭا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كىشىلەرنى ئاللاغا دەۋەت قىلغاندىن كېيىنلا كەلگەن ئاللانىڭ بۇيرۇقى نېمە ئىدى؟ ناماز ئوقۇشتى. شۇڭا ناماز ئوقۇشنى ئۆزى ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەزرىتى خەدىچىگە ئۆگەتتى، ئەلىغا ئۆگەتتى، زەيد ئىبنى ھارىسىگە ئۆگەتتى، قىزلىرىغا ئۆگەتتى. ھەممىسى نامازنى ئوقۇش ئارقىلىق ئىماننىڭ بىرىنچى تەقەززاسى بولغان ئاللاھنىڭ ناماز ئوقۇشتىن ئىبارەت بۇيرۇقلىرىنى ئىجرا قىلدى. مانا بۇ ئىماننىڭ تەقەززاسى، مۇسۇلماننىڭكى قىلىشقا تېگىشلىك ئىشى. ئىككىنچى، بۇ دەرستىن ئالىدىغانىمىز، مۇسۇلمان بولۇش، ئىمان ئېيتىپ قويۇش يەتمەيدۇ. ھەقىقەتنى بىز بىلگەن ئىكەنمىز، ئىسلامنىڭ ھەق ئىكەنلىكىنى بىلگەن ئىكەنمىز، ئىسلامنىڭ ھەقلىكىگە ئىشەنگەن ئىكەنمىز، بۇ ھەقىقەتنى باشقىلارغا يەتكۈزۈش كېرەك. باشقىلارنى بۇنىڭغا دەۋەت قىلىش كېرەك. شۇڭا ئاللاھ تائالا «قۇم فەئەنزىر» دەپ رەسۇلۇللاھقا دېدى. «تۇر ئورنۇڭدىن، كىشىلەرنى ئاگاھلاندۇر» دەپ. بۇ يېتىش بىلەن بولىدىغان ئىش ئەمەس. ئۆيدە ئولتۇرۇش بىلەن بولىدىغان ئىش ئەمەس. مەنغىنە مۇسۇلمان بولسام، مەنغىنە ناماز ئوقۇسام، باشقىلار بىلەن نېمە كارىم دەيدىغان ئىش ئەمەس. سەن ھەقىقەتتە چىڭ تۇرىسەن ۋە باشقىلارغا بۇ ھەقىقەتنى يەتكۈزۈشۈڭ كېرەك. بۇ ھەقىقەتنى بىلگىنىڭ بويىچە ئۆگىتىشىڭ كېرەك. بىلمىگىنىڭنى باشقىلاردىن سوراپ ئۆگىنىشىڭ كېرەك. مانا مۇشۇنداق قىلغان چاغدا بۇ دىن راۋاجلىنىدۇ. ئۆزىمىزمۇ دىنىمىزغا ئەمەل قىلىپ ياخشى ياشىيالايمىز. بۇ بىرىنچى، ئاللاھ تائالانىڭكى ئىماندىن كېيىنكى ئەمرى، باشقىلارغا بۇ ئىماننى يەتكۈزۈش، باشقىلارنى بۇ ئىمانغا دەۋەت قىلىش. ئىككىنچى ئەمرى ناماز ئوقۇش. مانا مۇشۇ ئىككى ئەمرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئىجرا قىلدى ۋە بىللە مۇسۇلمان بولغانلار ئىجرا قىلدى. ئاللاھ تائالا ھەممىمىزنى بۇ ھەق دىننى توغرا چۈشىنىپ، توغرا ئەمەل قىلىپ ياشىغىلى نېسىپ قىلسۇن. ئاللاھ تائالا بىزلەرنى ئىمان بىلەن ياشاپ، بۇ دۇنيادىن ئىمان بىلەن كەتكىلى نېسىپ قىلسۇن. ئاللاھ تائالا بۇ دىنىمىزنى راۋاجلاندۇرۇپ، دىنىمىزنى ئۆزىگە لايىق پۈتۈن دىنلاردىن ئۈستۈن قىلغىلى ۋە بىزنى مۇشۇ يولدا خىزمەتچى قىلغىلى، خىزمىتىمىزگە، خىزمەتكە سالغىلى بىزنى لايىق كۆرسۇن ئاللاھ تائالا. خىزمەتلىرىمىزنى ئاللاھ تائالا قوبۇل قىلسۇن. يەنە بىر پروگرامدا كۆرۈشكۈچە ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ.